السلام عليكم، أزول فلاون، نتمنى راكم لاباس، نتمنى راكم بخير. بعث لي ولا واحد ولا واحدة، l'essentiel بعثت لي فيديو نتاع هالتافه هذا عبد الملك هذا السراق المحرف، يهدر على تندوف. OK، يهدر على تندوف déjà الى يهدر بالقصصيه، حتى كيما كاين عندنا تاع القصصيه التمشرقيه، كاين حتى هو القصصيه، parce que ما يعرف لا épigraphie، لا يعرف archéologie، لا يعرف toponymie، ما يعرف حتى شيء، يخرط، ساعات يجيبها في الصواب. شوفوا واش يهدر هذا عبد الملك هذا وي justifie d'une manière indirecte، قاعد ي justifie كلي المرو احنا مع فلسطين. d'accord، انا مشني مع، انا يا انسان جزائري، مشكلتي جزائريه، نقدر نتضامن، ما كاينش مشكل. يزيد عليها parce que باش ي justifie نوعا ما سياسة الملك، يمكن parce que عبد نتنياهو كي هو كي الملك تاعو. ولكن لا علينا، ما ندخلوش في السوق هذا. اسمعوا واش يهدر. كتب تندوف تابعة للجزائر. Alors إلا كانت تابعة للجزائر تندوف، قول لي ما معنى كلمة تندوف في لغة الجزائر؟ غيشرحها شي واحد؟ حنا اللي غنشرحوا تندوف، لأنها مكتوبة بالسوسية تندوف، يعني الاسم أصلا تمازيغ ديال سوس. يعني الكلمة مركبة من تين ودوف بمعنى مكان الحراسة، تندوف مكان الحراسة. اذا امازيغيه المغرب هي اللي غتشرح لكم تندوف، ماشي امازيغيه في الجزائر او العروبة الجزائرية لا تشرح تندوف، او النظام العسكري القومي ولا يشرح تندوف، وماشي القضية الفلسطينية لا تشرح لكم تندوف اذا ما كنتوش كنتنتميو للارض المغربية. طبعا من خلال انتمائنا للارض المغربية وتجذرنا في الجغرافيا ديالنا نتضامن مع الشعب الفلسطيني، ولكن ماشي نقطعوا الجذور ديالنا باش نوليو ناس اخرين غرباء باش نكونوا مع فلسطين، كيف كيعملوا بعض الناس اللي كيعملوا مظاهرات عندنا هنا في الشارع. راه مزيان تتضامن مع الشعوب، ولكن تضامن مع الشعوب وانت متجذر في وطنك، ما تعملش تضامن مع الشعوب وانت مهزوز وانت مقطوع الجذور، لان ما كاينش شي واحد مقطوع الجذور اللي نجح. فخص هذه المسالة هذه خصها تعرف. Y la encontré porque estaba la paellera agarrada entre las piedras de Chipiona, del faro. Y cuando entro en el restaurante me ve. اكم سمعتوا دركا exactement ce monsieur هذا واش راه يهدر ويعطينا كل يعطينا في الدرس، هو يعطينا في الدرس. Premièrement، مش عندكم انتوما اللي خربتوا الامازيغية بالعلويه وسجلماسة والقرويين، انتم اللي دمرتوها، انتم الذين جعلتم un prestige d'être arabe. ما كان حتى واحد، ورجعت عبر السهوب ورجعت عبر الهضاب. انتم اللي استقبلتوا واحد ما عنده حتى اصل في فاس. انتم خاطين، احنا ما عندك حتى شيء. اولا la conscience identitaire بدات عند القبائل. Il y avait de l'instruction في la Kabylie، il y a des gens اللي بداو يعدلوا وما كان حتى مشكلة، ونستعرفوا بهم اليوم وغدوه، لان الواحد كي يخدم حاجة مليحة كما يقول اينشتاين ما يذوب ويحترم الناس اللي تاخذوا عليه فقط. Ce n'est pas vous الاولا. ثانيا، باش ما نطولش معاك، تندوف، وانا كنت فتش على توف exactement، هي خاطي D، c'est توف، تين توف. يا واحد الغبي اللي ركبتها انت عين راس المكان مكان الحراسه، يا واحد الكذاب. انا كنت نحوس mais je n'ai pas encore la définition، parce que شفت deux définitions عند الدكتور حداد وواحد اخر. بوتوف TUF، d'accord. تين تين، الناس الكل تعرف تين باللي راهي ترقيه اكثر. Il y a un tin en Kabylie, il y a un tin, deux tins dans les Aurès. ولكن هي أكثر ترقية. المد تاع تندوف باعتبارها واحة في الغرب تابعة ل l'emprise touareg، تابعة للتسميات الترقية. يا واحد الحابس. Ce n'est pas سوسية. لان سوس، بين سوس وتندوف اولا حوالي 300 350 كيلومتر. ثانيا، وكنت نفتش انا في منطقة سوس، يعني اغادير وما جاورها اللي تنتمي اليها زعما انت، ما لقيتش حاجة تبدا بتين. عندكم طام يا واحد الكذاب، علاش تكذب يا محرف يا سراق؟ تين هي جزائريه، لان التوارق، la concentration تاع التوارق اكثر في الجزائر، كاين في مالي، كاين في النيجر، كاين في ليبيا. هذو هما les Touaregs. Y a pas de Touaregs au Maroc. Donc اذا تين هي جزائريه، d'accord؟ رغم مهما تقولوا، مهما تحبوا ديروا دعايات على الصحراويين، يا سراقين الارض، يلي ما كنتوا لا تتعدون كابنون يلي خلقتكم اسبانيا، وحتى اسبانيا هي اللي مدت الاسماء: تين هنان، تين دوف ولا تين توف، تين مياوين، خلينا نقولوا تين مياوين، تين فوي بحذا اليزي، في اليزي، تين الكوم جانات، تين زواتين تمنراست، تين تينست جانات، تين ابير جانات، تين جوب ام العسل تبع التندوف، تين فوشي تبع التندوف. C'est la limite، وهذه هي الحقيقه. تقدر تروح تروح على روحك يا واحد الشيات تاع الملك، تلعبها لي فلسطين. انا ماشني ما جبت لك فلسطين لا والو، نحن ندافع على ارضنا، ولكن الفرق بيننا وبينك، والناس تسمع، احنا مشنا شياتين. انا ما عنديش علاقة مع النظام الجزائري والله يبعثني هنا باسمه. انا شيات الشهداء تاعنا، وانتم اللي ما درتوا حتى حرب، ما درتوا حتى شيء، profitيتوا من الشهداء تاع الجزائر ومن الحرب تاعها باش نوعا ما ديروا محادثات. ما عندك حتى درس تديروا في اسماء المناطق، ما كان عندك حتى درس. حبس من تحرف. النظام العسكري، النظام العسكري، والنظام كنت يا مليح، نظام كنت اللي عنده 6 ملايير، 6.5 ملايير، واحد اللي ما عنده حتى اصل وفصل، جاكم من درت منين جا، ما عنده حتى اصل وفصل، جا وقال لكم انا جيت من العربية السعودية واقام عليكم حظره حظره، ثم اعطته فرنسا le titre تاع empereur. هذه هي الحقيقه. تقدر تروح مالا. شكرا لكم ومعذره يا جماعه، غير بركة قلقت على الكذاب هذايا اللي يجي يزيد يكذب علينا. ميرسي.